کہ ما خیر جان باکری صاحب ساری ءَ یک چکرے پسنی ءَ دیوانی ءَ محفلی ءَ دیستہ بیتہ و آئی ءِ محفل اشکتہ، گانا اشکتگ، منا استے کہ شوق لگتہ، دوست بیتہ۔ و آئی ءَ چہ پد سالانی سال گوستہ، انی مئے ملک ءَ ادا دیوانے بیتہ، محفلے پروگرامے بیتہ خیر جان باکری ءِ۔ گڑا ما استے کہ شتگیں پروگرام چارگا و منا استے کہ سنگتے مہمانے گون بیتہ، مہمانے چہ جیونی ءَ منا گون بیتہ، گڑا ما پرمائش داتگ و ما گوشتہ زر ءَ ریچے کہ ما خیر جان مارا پسند ایں، دوست بی، آ استے کہ شوقیں مزنیں گلکارے۔ گڑا ما کہ اے وڑا و پرمائش دئیگا و ما سنگت نام گرگا و استے کہ خیر جان اے وڑا کتا۔ چلو ٹھیک ہے، ما ہم ہچ نہ گوشتہ، ما چارتہ کہ آئی سوسائٹی توکا عزتے استے گلکاری جاگہ و ہمے وڑا قصہ مسئلہ اے وڑا بیتا جان۔ امجد دریا جان منتوار۔ اللہ بالاچ منا بگیرے۔ گڑا ما سجے روچ نام بجن۔